جی سائیں۔ ہاں، 4:30۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد باب، تساں دے یوٹیوب چینل فیل منڈا ولاگ۔ بھائی جان، اساں، میں تے حفیظ ویندے پیوں بھوں چاوݨ۔ اساں کیتے بھوں چاؤں، بھوں ملدا کائنی، ہک تاں اوکھا ہے بھوں۔ تے ربڑ اڳی تے رکشے دا رستہ کائنی۔ تے وچھا سارا بکھا تھیا ودے۔ بھلا ایں سانگوں اساں پاندا تاں کھمدا کائنی۔ او کہندے بھوں ہووے صرف۔ بھلا ایں وجہ توں اساں ہݨ چیندے پیوں بھوں۔ بھوں پے ݙیکھ سارا پرے رکشہ کھڑے، او امبیں کنے۔ ہݨ وچوں رستہ ݙیکھدے سے، اگر ہے تاں رکشہ چھک بنوں ایݙوں، نہ تاں ولا گزارا کریندوں۔ بھوں پے او سا سامے۔ تے اے تاں میکوں آہدے رولی حفیظ۔ تیں رول کھچے میکوں۔ ہک ہفتہ تھی ڳئے کوں آکھݨ پیا جو بھوں چا ݙے تے بھوں چا ݙے، اسیں اڄ تے کل، اڄ تے کل، اڄ تے کل۔ ڈیلی اڄ کل لئی کھڑے۔ تے بھوں چیندے پیوں اڄ، تقریباً ہفتے بعد ٹائم ݙتے۔ بھائی جان، اے بھوں ہے، ہݨ اساں بھوں چیندوں۔ تے اے ہے سی بھوں سارو۔ ہݨ ایہو چیندے پئے سے۔ اڄ کل بھوں ہی وݙا اوکھا ہے۔ اساں کہتے چلو بھوں چوں، چوڳیاں بھریاں تھی ویسن۔ انشاءاللہ اسیں ایندا کم کریندوں تے ماشاءاللہ بھوں چا گھنوں، اساں ولا ہار والا کریندوں۔ بھوں چا گھنوں ٹائم نال، جیئں ولا بعد سردی لہہ پوندی، ہݨ 1، 2 the time تھی ڳئے۔ اساں کہتے چلو ایہو چا گھنوں، ولا بعد ہال والا کریندے سے۔ کیویں سائیں، چینل کوں لائک کریسو، سبسکرائب کریسو، چھوٹا جیہا کمنٹ کریسو، محبت کریسو۔ محنت کریندے سے اتنی، محنت دا تھوڑا پھل ݙتا کرو، بہترین محبت کیتی کرو۔ ہݨ سائیں بھوں چا گھنوں، ہال والا کریندے سے۔ جناب، ہݨ بھوں چا گھدے تے رکشہ لوڈ تھیا کھڑے۔ تے ہݨ اساں ویندے پیوں گھر، بھوں سٹیندے سے۔ اڳوں حفیظ بھری چائی ویندے، ہک آخری بھری آئی آ جیڑھی چائی ویندے۔ اٹھ نو بھریاں تھین، لݙیے سے۔ ہݨ اڳے تے ویندے تہاکوں ݙکھیندوں۔ جناب، ہݨ بھوں چائی ویندوں رکشے تے، اوں ویلے ویڈیو نہیں بݨا سڳیا۔ تے ہݨ بھوں لݙی تے ویندے پیوں رکشے تے، چڑھے ویندے تے، تے وچوں نکتے ویندوں۔ اساں کہے چلو بھوں چا گھنوں، اتوں موسم ہی صحیح کائنی۔ فی الحال گزارا کیتی ویندوں، ٻیا جیڑھا بچ ڳئے ولا چیسوں پرسوں۔ انشاءاللہ پرسوں چیسوں، ٻیا چائی ویندوں۔ اٹھ بھریاں ہن فل۔ ہاں۔